ہاں، ارے رحمت، تو آیا دے، مئے مسیتا کیا اعتکاف نندگے ارادہ کتا؟ مئے مسیتا؟ مئے مسیتا نوید ءَ ارادہ کتا کہ من ننداں اعتکاف ءَ۔ چیا زاناں؟ ارے ما ارادہ کتا ما اعتکاف ءَ ننداں۔ اے نوید چی کاں؟ اے نوید مئے بازار ءَ ہونے؟ نوید ہمودا زبر نہ کتا اتکا ہمدا اعتکاف ءَ نندا۔ آ چی کاں؟ نوید ءَ دوشی اش کتا، ملا ءَ نام گئے کہ اعتکاف ءَ برے کئے نندی۔ نی نوید ءَ ارادہ کتا نی ما اعتکاف ءَ ننداں۔ تو و زانے، اعتکاف ءَ زر ہوں دیاں، گد ہوں دیاں، چپل ہوں دیاں۔ نی نوید ءَ ہمے واسطہ لانک بستا، ما اعتکاف ءَ ننداں۔ نی منی ہیالا ہمے وجہ ایں۔ مرگ ءَ دیتا چونائیا۔ اڑے نوید چند روچگ نہ بیتا، قسم ہر روم دیتا ورگیں۔ ای چی کاں اعتکاف ءَ نندی؟ زر دیتگا رواں اعتکاف ءَ نندا۔ ما زاناں مرتگیں، ای زر ہم روگا نیلاں کہ نوید بزیریتے۔ زاناں ما پچ گورا نہ کنیں، چمپل ما نہ لوٹیں۔ اے، ما وہ بے روزگار ایں۔ چمپلے گدے مارا دے، ما وزیر نے پادے گورے کنے۔ شر تو عالم دے، تی وتی جند شر روچگیں۔ رحمت جان، ہاں۔ چرا منی وہ میدان نبی گی نا؟ منی میدان نبی ما روچگ نیا۔ بل نوید نی کجا روچگا؟ استغفر اللہ، استغفر اللہ۔ روچگ نئے، نمازے نہ کنے، تراوی نہ جنے، انی اعتکاف تو نندے۔ ای چطوریں اعتکاف نندگی شمے؟ شرے مئے بازار زاناں دگہ شریں مردم نی کہ روچگ بیتا یا تراوی وانتا و نماز وانتا۔ شما دپت جالا دے کہ مرچی رمضان 20می روچے کہ ما اعتکافا نندے۔ بلے ہما نندنت اعتکافا۔ اڑے، روچگ ثواب دگری، تراوی دگری، اعتکاف دگری۔ اے، ما اعتکاف نندگائیں، تن اعتکاف نشت نکنے۔ نزاناں گڑا، آ مرد ارادہ کتا، آئی وتی بینڈو چتگاں، آ مرچی اعتکاف نندی، نی تو بزانے، ہما مرد بزان۔ بینڈوک چتگاں، ما اشی بینڈوکاں، آ گو مان برا، ما تے دروازگ دپا ننداں۔ بل کہتے بر چارانی، یا ملا کہتے منا نادینی، یا کہ آ کہتے ما یا ہمیں ٹونس بھی دیاں۔ دئی روچا مردم نندی، پکنک زر درکاں آئی دے۔ اے، پکنک میکنک مردم رو۔ نوید گنوکے کہ من نندا، ترا من نندگا کلاں۔ بیا تو۔ نزاناں گڑا عبداللہ جان، تو نوید واز زانے۔ رحمت، ہاں۔ تو انگا منی سفارشا بکھانگو۔ تی پکنک زر نہیں؟ ہاں۔ من سرے۔ آؤ، ہاں؟ او، تو منی سفارشا بکھانگو بس۔ بریں گڑا۔ جاسم، جاسم بوشت۔ کیا حال ہے؟ جاسم، ای چکر مسیت تا بارے مئیگا اعتکافا کئے نندگیں؟ کئے ارادہ کتا؟ زاناں، عبداللہ ہوں گوشی من ننداں، نوید ہوں گوشی من ننداں، دوئیناں ارادہ کتا پاریں۔ کیا رد ای دوئیں وا شریں مردماں، ای دوئیں روچگ جند نہ بیتگاں۔ مسیتا نمازا گون نیاں، ترابی جنگا ای گون نیاں۔ واجہ لانک بستہ کہ ما نندیں، من یلا اشاں زر دیتگاں ہمے 4000 کلدار ملا مردماں گوشتاں دئیں رے۔ اشاں چہ تو نند شتریں، ای زراں تو زیر۔ ہاں، دست گٹاں، ما بننداں، ثواب واسطہ ننداں، زرن واسطہ من ننداں۔ ما نزاناں، بلے ای دوئیں من نندگاں نہ یلاں۔ بلے ای دوئیں روچگ جند کہ نہ ہاں، ہاں، دپے پورے ما وا گٹکایا، واجہ سرگپتیں اعتکافا نندیں۔ مزن زر رہنے نا، عید واسطہ پکن کرواں۔ عبداللہ و عید دوم روچا، اول روچا پکن کے۔ واجہ نشتے اعتکافا نندی، اور کاری دندائی بکن۔ اعتکاف نندگا اشاں نہ یلاں، اشاں ای دوئیں بینڈکا ما دور دیں بال۔ اگاں نندی، گڑا شریں مردم بنندی۔ ملا و شریں مردم بنادینی، پہ ثواب نیت شتریں۔ زر واسطہ واجہ لانک بستہ کہ ما نندا، اوش ما نندا، اوش ما نندا۔ اشاں من نیلاں۔ زاناں گڑا ہمشیں مرچی بیگاہ ننداں ای دوئیں۔ اے نہ اشاں، اشاں من نندگا نیلاں۔ صحیح مانی رو ملا گٹ کنا۔ نزاناں، دگہ ٹیم مسیت نزدیکا نہ آیاں۔ نی یکے وشتہ ہرچی اعتکافا نندی ما زاری دیاں۔ واجہ مرگ کتا کہ اعتکافا ما نندیں۔ بیا مشمر کہ اللہ مسیت نزدیکا۔ اعتکافا ننداں۔ شرے وارث نہ چو نرونڈانے پیدا کے۔ اشترے پیما گجل یتارے۔ ارے حالے گرا۔ آڑے وارث؟ ہاں۔ چونے تو مچی تو چو گوج کپے، گوشے گا چو مستی لیڑے گا۔ ہاں، چو تو گوج کپ نہ پاں۔ شما اعتکافا نوید و عبداللہ نادینتگاں۔ زانا سلامتی مردم مئے بازارا نی۔ یکی و چرسی، یکی و ماوا گٹکا یے۔ تہیں روچا ای مسیتا رنگ روغن کنا۔ ای گٹکا گئے نا تی۔ شریں مردمی نادینے۔ تو بنند، جاسما نادین۔ اے دگہ یک دو شریں مردم نادین، اعتکاف مردم شریں مردم نادینی، نمازی چیزی، ای روچک جند نہ بیتگا۔ ہر کسا جست کنے، گوشی منا کار ہا، آ گوشی منا کار ہا، من گوشاں منا کار ہا۔ یہ پہ ثواب نندگا نیا، یہ پہ زر و چمپل گد پہ نندگا آیا۔ نی ما چون کنے؟ ما شے اعتکاف ماہ، رمضان ماہ، بلے اعتکافا نندا۔ بلے نگباسار اعتکاف مردم شریں مردم نادینی، نمازی بی بی، قرآن وانی بی بی، نہ کہ دو ہیرونی بگر زر بدے بیار نادین۔ اشان بارگا مسیتا قبول کنا شتریں۔ نزاناں، چم تو وسرا منی سرا دو دو کتگاں، برو بازار مردماں بگر، یو بازار مردماں نادینتگاں، تو شتر و بہتر ہمشے برو سربراہیں مردمی کرا۔ سربراہ کرا برو۔ سربراہیں مردم ہلی ہیں، ایو مردم جندے نے۔ ہلی کرا برواں۔ بہرحال ما شما در مشورہ کنے، اشاں بل لے، ہاں؟ ما ننداں، یا آ نندی، ای نندی، ما شما در ارادہ کنے، نندن شتریں، اشان بارگا شتریں، ای ویرونی بران مارا مردم کلاگ زیراں۔ اعتکاف مردم نندی ثواب نیتا، اشاں ما زر پن، زر سیونا نادینگا ہیں، گڑا برے اعتکاف قبول بی نبی۔ او وارث، یہ گپا تو راست گوشے، نہ یہ روچک داراں، نہ یہ نماز کناں، اشانی منی حالا فائدہ ہچ نی۔ انگا مردم شریں مردمی بنا دینی و باز بہتریں، مارا ثوابی رسی۔ یہ حسابا یہ شر نہ، یہ چرسیاں تو ماوائیاں، یہ کجا یہ ڈولا پائم بی؟ گڑا ما ہمیں گوشانا، نوی دپ 24 گھنٹہ گٹکایا پر رہے۔ عبداللہ گونے پچ برا نشتا کشی چرس پچ کر رہی۔ ہاں؟ ایشان نادینگا مردم گنتے گناہگار بی۔ شتر بہتر ہمشی شتر شر مردم بنندی، اگا نہ بلی، انچو پروانی۔ لازم نہیں، زر بدے مردم بنا دین۔ نزاناں وارث، گڑا شما چوکرے ظہر نماز بیائے، ظہر نماز رند گڑا ما شما چارنے کیا بنا دینے، کیا منا دینے۔ او نشان بارگا، او۔ کئی شام نہ لا۔ او، او۔ نشان، نشان وشیں گڑا۔ صحیح وشیں۔ نشان کئی نہ لا، واجہ صاحب مست۔ یہ مسیت پچے ٹیما۔ یہ چون؟ دنگا مالو ہے بانگ نہ بیتا۔ کیا پکتا مسیت؟ عبداللہ، او عبداللہ، بیا دا، بیا کمو ڈانا دا۔ چی کن نرتول جتا۔ او ملا پہ مسیتا پچ کن ورے نند کنڈیا۔ بیا ڈن۔ انی بابا توک پتر بٹی میں ڈن نے نہیں۔ ہاں وارث، تو کوکار تا بیا ڈنا، بیا ڈنا۔ بابا ما اعتکاف والا مردم ہے، اعتکاف والا مردم ہے، ڈنا آیگ شر نہیں، نہ سمجھے؟ وکی یار دے اعتکافا من نندا۔ عبداللہ دروغ مبا، تو مسیت کرا اوشتات گئے۔ تو یہ بستی روچا روچک بیتگا انا؟ وارث دروغا پائدہ نہیں، انا ما نہ بیتگا۔ تو بستی روچا روچک نہ بیتگا گندے نا؟ انا۔ تو نماز نماز گندے نا؟ انا۔ تو ہمیں دہیں روچا ہم جنتا کٹے؟ بابا ما ارادہ کتا، اے دہیں روچا ما روچگ باں۔ ارے ہر روچی 30 روچ برابر ہیں۔ رمضان ماہ ہے۔ مہربانی کا، ترا رمضان گم نہیں، ترا ہمیں چارے کلدار کون گم ہے؟ شر ہے، یہ چارے کلدار کہ منا رسگا ہے، ترا چی ہزار کہے؟ اے پیرنا شر گوشتا کہ ہور گوارا بہیل دستا چیر داراں۔ تو نے ہما بہیل لے، نئے لے کہ دما چار کلدار بکمائے نے، ہاں؟ بلے نگباز سار، بلے شریں مردمے نندی، غریبے نندی، ہاں، نمازی، روچگ دارے نندی۔ تئی مال و سیر چرس کشگے، تو سیر چرس کشگ نہ بتاو نوید۔ لاکے بستگ من نندے اعتکافا، مش مارا نیلا چکر نندگا۔ نیلا ما، زن مستے توے۔ ارے بازار مردم مارا دا نادینتا۔ چرس کشے، زن چرس کشوکا شر بیگا حق نے۔ آ اعتکافا منندے، آ نماز موانی، روچگ مبی، بلکہ ما ارادہ کتنی بدل بیتگیں۔ تو دہیں روچا من مسیت بگی بدل نہ بے۔ تو دہیں روچا بدل بے؟ آ پرچی نہ بے؟ بابا، من شیطان آرام مکنے، وتی بینٹ کو مینٹ کو ازی، برو تو کاری دندا بکن شتنے۔ اعتکافا ما شریں مردمے نادینے۔ علی گنو کی تران گوشتے بنے۔ ہندا ما شر با، دہیں روچا والا تو شر نہ بے۔ شر من نوکا موشے مرچی ما ور روچگاں۔ بازار اڑے مردم من نادینتا، کسا اعتراض نہیں۔ تو ہمودا لاکھ بستہ پیدا کے، منندے تو نوید، منندے مارا سب چون ہے؟ میں ثواب تو کم کنگا ہے۔ من ایلے مردم میں انجے ہودا اللہ اللہ ہی بکنے۔ الجا، ای تو اعتکافا نادینتگا، ای مردم جند نے، ای چرسیاں، ہاں، گٹکائیاں، ای گتے مسیت میں گئے نا۔ وارجان تے گپ صحیح ہیں، بلے کس نندگا تیار نہیں۔ ای ما زور نادینتگا، دئیگانے زر چیزی دئیگانے، کئے نندی انی؟ تو شے منا دیتا نے۔ کئے دگہ نادین، کئے نندی تو بگوش منا۔ ہن ہر یک زر رندا کپتا تو بگو محفلی، ٹچی، بارے نزاناں کجام نیٹیں آدگریں ایش واسطہ ہر کس کہتے۔ بلے ہنی مست نندگا کس وارجان تیار نہیں۔ ما ہمیں واسطہ ای نادینتگاں۔ پیسریگیں مردماں اے چیز شوق و حب بیتا، ہر یکے گوشتا من ننداں، آہاں اے چیز قدر قیمت زانتا کہ چنچو ثواب ایں، چنچو شریں کارے، چنچو نیکی ہست اش توکا۔ ہر یکے گوشتا من ننداں، اے چاڑے من ننداں۔ ہنی اے چیزا کس تیار نہ ایں مست نندگ واسطہ۔ مستاں تو بچا یکے بچا نمازا کہ نمازا کس نہ ایں۔ ہما رمضان یکے دو نمازے چیزے کاں، رمضان چہ بعد چا مسیت خالی۔ اول ما وت ببیں، وت گون ایں۔ وارث جان، خبر ہمشی کہ مرچی ما ای لڈوک ما نادینتگاں مسیت توکا ما۔ شر وارث، تو نی چیا مار کتا؟ شر گوشی علی، بلی نشتگاں اے، تو نی روئے کائے، تو شما اشاں نیلاں اعتکافا نندگا، تو وا نہ نندے، جاسم نہ نندی، من نہ ننداں، بلی انگا علی شر کاری کتا، ای نشتگاں اعتکافا۔ اشیا گوشدار رزوایا۔ تو چیا سرپد نہ بے؟ بابا، مارا مردم کلاگ زیرا، اشی علیا دو چرسی گپتا نادینتا۔ ہاں؟ مئے واسطہ چی پش کپی؟ بابا، ہر چالا ای دوینا کشے۔ حقیقت گوشاں، اشاں کشے برل، اشاں نندگ ما ہچ وش نہیں۔ من بازار مردم یک درستاں گراں، اشاں کشے علی متر گوشگاں، تو من دیما ہے، اگاں نہ، من بیگاہ والا رواں، اشی دوینا چادر کا مانداراں۔ شر، شر، ما رواں اشاں در کناں۔ منی مردم ہم شاں، ما اشاں در کناں، اگاں تئی کردگی شریں مردمے ہا، تو برو وتی مردماں نادے۔ شر ہے نا؟ شر ایشاں کاش، اگاں مردمے نی بلی ہنچوشیں۔ ای چرسی، اشترا اشاں چرس کشاں۔ ای چچو ہر تر سر بی۔ ہرچ سر بی نبی، بلے ای چیز لازم، مستوک لازم یکی بنندی رمضان شریفا۔ ای اللہ حکم ہے۔ بلے اللہ حکم ہے، اسی شریں مردمے بنا دین، علی جان نگوش کہ چرسی ایرونی زر بدے بنا دین۔ بلے شریں کہ نہ نندی وارث جان، ما چطور کنے، کئے نندی، تو بچے نندے جاسو؟ نہ، ما نہ ننداں، من گالا رونے، ما دست گٹاں۔ اے مرد کرش من گالا رونے، یکے گوشی منی من پلان، یکے گوشی منی سیزن درزی ہے۔ ما وتی حالا وت زاناں۔ منی تو نی وت فیصلہ بکن چی بکنے، باقی اشاں تو چہ کاش من ہنی رو کشانے۔ او، اشاں دوینا کاش۔ بس وارث جان، شما روگاں دوینا۔ شر، شر، کاش۔ ما روگاں ہمشہ کاشاں در کناں۔ بلی تو ما چیز کو دات کی وہ۔ ہاں، ہچ نہ داتا۔ ماشا بلی نشتگا، اے بابا نندگ مردم، اے سامان نندگ۔ تو بلی دنا۔ من یعنی خود نہیں رنگا۔ یہ حال شان دکان کیا بنا دے سلام تو شما، شما یکی نہ نندے۔ نما چی بکناں بگوش؟ مر درے کناں، وت بہ یکی بنندے، واکشی منی فلان، یکیش من گلا رون، یکیش یاں ہے، تو برو علی ہاں در کن، گڑ کیا شما نادینے من بگوش؟ وت بہ بنندے۔ آڑے حرام دے، عبداللہ توکا نشتا؟ انہ ما ادا عبداللہ نہیں۔ یہ ما نادیں تو ہم نہ کجا شتا گڑا یہ۔ یہ مرد ما گڑا من کہلا پکا راز گوشی مارا بدنام کو۔ نادیں تا مسیتا، یہ چند گارے من کہلا شتا کشگا ورگا۔ نزاناں یہ کجا روشمال کشگے۔ پسیلہ کڑو کڑو کے ما، بارے ہمدا کشگے۔ کئی بلکہ سب وقت دگری یہ نہیں۔ سواری ما۔ جاگہ ہمشہ ما ترا کجا نادینتا؟ تو ادا در میا، ہمش توکا بنند۔ علی، ہاں۔ مارا زنا پیشاپ نگی۔ ما ماتکگاں۔ دم ساعتا ما کام بی، ابر پیسرا ماتکو تو ظاہر نہ تے، بر کجا گوشتے، ہنیش تو کا ٹپ دے بر چی کنگا ہے۔ اے، تو پیشاپی در میتے۔ تو رش ما۔ واج تو رے مسیت کوئی تی جند کوچی انگو آنگو مردمان مارے تام غیرت کشتا، چونے مردم شو نہ دیتا، شو سرم بھروسہ تا نہ دیتا۔ او تئی کار چی انت؟ اے اشتو کپوتر تو بری چی کنگا، چی کنگا تے تو اشتو؟ پیشاپی ابیت کہ دزمازی گپتا۔ تی داپ ہمدا گوشگے من سگریٹ کشتا، سگریٹ بو آئے تو شم دزماز گرگا بیتگا؟ دزماز گرگا من سگریٹ کشے؟ یہ خبر عبداللہ تو کنی ہے؟ تو مارا دنیا دیما رسوا کتا، ہر یکے من گاٹ کن کہ علی چونے مردم تو نہ دیتگائیں۔ ما گوشت شریں مردم ابا، لائقیں مردم نشیاں، بل آ نشیاں نہ شریں نی، شریں کارشیں۔ او دا زبر رگیں گوشی گڑ ما و پیشابا بیتگاں، دزماز گرگا بیتگاں۔ عبداللہ تو چوکاں، تو من نیمگا پارکے، تو تی بنڈک منڈکاں بیستراں زی، تو برو۔ دگہ بدنامی رسوائی میں سرا مدے، تو درا برو شرترے۔ واسطہ زن پارک زنی چی؟ مستری عزیز دے تو، ما تئی کرا کارا بیتگاں پارک برو۔ گڑا ما چہ مردمانی ہبراں گوش داراں، ہر یکے من گندی منا کن سیدھا ہبر کن رمضان ءَ کہ مردم دپ نگی چشیں ہبرا۔ نی ما گندگاں شر گوشاں، راست گوشاں کہ تئی حالا ما گندگاں۔ تو چشے، تو برو تے بنڈکاں زی مہربانی کن درا برو، نہ لوٹی۔ ما واسطہ چو بنڈکاں نزیراں تا۔ روزگار برتا من تم نہ دیتا، انچو آ دے۔ روزگار تو برتا ما تنا گوشتا بے بکش، ما گوشتا اودا بنند۔ مسیتا بنے، ما ترچی گوشت ادا بیا کش۔ چر بے چو آدم نشتگ من زراں بدے۔ تو چوکاں تو بنڈکاں زیر برو لوگا، تی زرے حسابی چیزی من لوگا کاراں تئی دست ءَ۔ ہمودا لوگا کاراں، تو بنڈا زیر برو۔ شر ایں۔ منا مردماں گوشتا، ترا کئے مردماں گوشتا؟ من زاناں ترا وارسا گوشتا۔ منا وارسا کشتی چیا من بگوش کہ من وات چا من واتر گندگاں تی گوشگ ضرورت ہے، ہاں۔ ما اڑے چی کتا پسیلہ یکی مروتے۔ کمال ہے یار من ترا۔ ما دیتے ہاں، من گوشتا پھر یکی من کرا دروغ بست، من تر چم من وات گندگاں۔ تو من کشگا دی؟ تی دپ ہمدا ڈونڈا بو۔ ارے دوش سارا چہ ڈن ما سگریٹ کشتا ما۔ گل، یہ سارا گل گٹ نہ جتا۔ آپ، ورگ، چیز در ہچ نہ کو تو سگریٹ کشے ہم ورگا ہستے۔ تو یار انچو ہبر مکن، برو تو بستر زیر برو، تو حساب کتاب من لوگاں کن۔ برو، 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 بستر زیر برو۔ من حساب آتی ہم تو لوگاں کن دا۔ قسم تو دستا مکواتے دل جاگی ہے۔ یار، یہ بات۔ چی مردم؟ شریں نہ چرے، شریں روزہ ای وڑے ہمشی میں سر بدماشی کنگا۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجائے وشیانی منگیر باتے، وش جوڑ سلامت باتے۔ گلیں چاروکاں، ما امید کنیں شمارا مئے یہ ایپیسوڈ دوست بی، و انچو مارا بچارے مئے چینل سبسکرائب، لائک، شیئر بکنے، و شر شر کمنٹاں بھی دیے۔ او شما یہ شارٹ چارے، یہ شارٹ مئے مطلب یہ نہیں کہ اعتکاف والا بکشے یا کہ چین بکنے۔ مئے مطلب ہمشی، اگاں مردمے نادینی، شریں مردمے بنادینی، نمازی، روچگی، اگاں کسے زر دا، تو غریبی برو بگی، غریبی مردمے، نمازی، پہریزگارے، کماشے بی، چاہیے چار کلدار بدا بنادینی، ایاں ثواب رسی، او ہمیں اعتکاف والا نندوکا اشیاں ثواب رسی، چیا کہ دست چینے تنگ دستے مردمے بیتا نا، نا کہ برو زر بدے، چار ایرونی بیار بنادین کہ مئے مسیت حالیگیں اعتکاف واسطہ۔ شر گوشی وارث، اول و اے چیز ہمشیں کہ اے کار زرے نہ، بغیر پیسہ بنندی مردم۔ اگاں پدا بھی یک غریبے مجبوری آ تو چیزے پیسہ دے، ہم شر کارے، ثواب کارے، لیکن اشیا چہ پیسر بچار، اگاں سیدھائیں مردمے، دزے نہ، نشیے نہ، ہنشوا وت سید مستانی پنکھا گاراں، قالین گاراں، لائٹ گاراں، بارے چی گاراں، کایاں درو ہمیں نشیاں کنگاں۔ اور یہ مئے مقصد یہ کسانیں پیغامے صرف و صرف ہمشی اے چیزا وتی ذہنا بکنے کہ مردم بچارے کہ ما مردمے نادینتا چونینی یا مردم وتی حساب نشتا، شریں مردمے، نشیے تو نہ، دزے تو نہ، دگہ سرلیں مردمے تو نہ۔ مئے مقصد اشیں و پدا ہوں اگہ چیزے توکا شمئے توکا غلطی ما اگہ شمئے ذہنا نہ لگے یا مئے نیمگا ردی چیزے بیت، آیا ما شمئے کرا پہلی لوٹیں۔